خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى كومپارتىيىسىنىڭ ئەمەلدارلىرى 11-يانۋار بايانات ئېلان قىلىپ، ئۇيغۇر ئاياللىرىنى مەجبۇرىي تۇغماس قىلىشقا ئۇرۇنغانلىقىنى رەت قىلدى. بىرلەشمە ئاگېنتلىقىنىڭ خەۋىرىگە قارىغاندا، شىنجاڭ ھۆكۈمىتىنىڭ باياناتچىسى شۇ گۇيچياڭ مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا ئۇيغۇر ئاياللىرىنىڭ ئىختىيارىي ھالدا تۇغۇت چەكلەش خىزمىتىگە قاتناشقانلىقىنى، ھېچقانداق ھۆكۈمەت تەشكىلاتى مەجبۇرلاشقا ئۇرۇنمىغانلىقىنى ئېيتتى. شۇ گۇيشياڭ ئۇيغۇر ئاياللىرىغا تۇغماسلىق ياكى مەجبۇرىي بالا چۈشۈرۈشكە ئۇچرايدىغانلىقىنى ئېيتىشنىڭ يامان غەرەزلىك سۆز ئىكەنلىكىنى، ئۇيغۇر نوپۇسىنىڭ باشقا مىللەتلەرگە قارىغاندا شىددەت بىلەن ئاشقانلىقىنى تەكىتلىدى. ئۆتكەن يىلى گېرمانىيە تەتقىقاتچىسى دوكتور ئادرىيانسېنس خىتاي ھۆكۈمىتىنىڭ ھۆججىتىگە ئاساسەن ئېلان قىلغان دوكلاتىدا، 2017-يىلدىن باشلاپ خىتاي دائىرىلىرىنىڭ پىلانلىق تۇغۇت نامىدا ئۇيغۇر ئاياللىرىنى مەجبۇرىي بالا چۈشۈرۈش ۋە تۇغماسلىقنى كەلتۈرۈپ چىقارغانلىقى ئۈچۈن تۇغۇشىنى ئازايتقانلىقىنى ئاشكارىلىدى. بۇنىڭدىن باشقا، دوكلات دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا زور مۇنازىرىلەرنى كەلتۈرۈپ چىقىرىپ، خىتاينىڭ ئۇيغۇرلارغا قارشى قىلمىشلىرىنىڭ ئېنىقلا ئىرقىي قىرغىنچىلىق ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويدى. بىر نەچچە كۈن ئىلگىرى خىتاينىڭ ۋاشىنگتوندىكى باش ئەلچىخانىسى ئۇيغۇر ئاياللىرىغا قارشى «بىز ئۇلارنى ئازاد قىلىۋاتىمىز، ئاياللار تۇغۇش ماشىنىسى ئەمەس» دېگەنلىرى خەلقئارا جەمئىيەتنىڭ تەنقىدىگە ئۇچراپ، تىۋىتتېر تەرىپىدىن ئېلىپ تاشلانغان. خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرلارغا قارىتىلغان باستۇرۇش سىياسىتىنى تەكشۈرگەن دوكلاتتا خىتاينىڭ ئىرقىي قىرغىنچىلىق قىلغانلىقىنى ئىسپاتلايدىغان پاكىتلارنىڭ بارلىقى كۆرسىتىلدى. ئامېرىكىنىڭ خىتايدىكى كىشىلىك ھوقۇقنى نازارەت قىلىدىغان ئىككى پارتىيە خىتاي پارلامېنتى ئىجرائىيە كومىتېتى يىللىق دوكلاتىنى 2019-يىلى 7-ئاي ۋە 2020-يىلى 7-ئاينى ئۆز ئىچىگە ئالىدۇ. كومىسسىيەنىڭ دوكلاتىدا ئىرقىي قىرغىنچىلىق دەپ قاراشقا بولىدىغان ئىنسانىيەتكە قارشى جىنايەتلەرنىڭ شەرقىي تۈركىستان رايونىدا سادىر قىلىنغانلىقى يېڭى دەلىل-ئىسپاتلار بىلەن تېخىمۇ ئېنىق ئوتتۇرىغا قويۇلغانلىقى ئوتتۇرىغا قويۇلدى. كومىسسىيە يەنە خىتاينىڭ باستۇرۇشلىرىنىڭ ئامېرىكىدىكى ئۇيغۇرلارغا كېڭەيگەنلىكىنى كۆرسەتتى. دوكلاتتا مۇنداق دېيىلدى: خىتاي يېقىنقى يىللاردىن بۇيان كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىنى دۆلەت چېگراسىدىن ھالقىپ كەتتى. بېيجىڭ شەرقىي تۈركىستاندىلا ئەمەس، خەلقئارادىمۇ ئۆكتىچىلەرگە تەھدىت سېلىش، ئىجتىمائىي تاراتقۇلارنىڭ ھېساباتىنى قامال قىلىش، ئاخباراتقا تەكشۈرۈش ۋە ئىلىم-پەن ئەركىنلىكىنى چەكلەش قاتارلىق ئۇسۇللار بىلەن پائالىيەت ئېلىپ بارماقتا. گېرمانىيە تەتقىقاتچىسى ئادرىيان زېنز خىتاينىڭ ئاسسىمىلياتسىيە سىياسىتىدە ئېرىشكەن دەلىل-ئىسپاتلارنىڭ مەلۇم بىر گۇرۇپپىدا تۇغۇلۇشنىڭ ئالدىنى ئېلىش قاتارلىق ئۆلچەملەرگە ماس كېلىدىغانلىقىنى دوكلات قىلدى ۋە بۇ ئىسپاتلارنىڭ ئىرقىي قىرغىنچىلىقنىڭ ئەڭ كۈچلۈك كۆرسەتكۈچى ئىكەنلىكىنى دوكلات قىلدى. ئايروپىلان ئىشلەپچىقارغۇچى كالمەك ۋە يانفون ئىشلەپچىقارغۇچى شياۋمى ترامپنىڭ ئامېرىكىغا مەبلەغ سېلىشنى چەكلىگەن توققۇز خىتاي شىركىتىنىڭ ئىچىگە كىرگۈزۈلدى. 1-ئاينىڭ 20-كۈنى ئامېرىكىدا ۋەزىپىسىنى ئۆتكۈزۈپ بېرىدىغان پىرېزىدېنت دونالد ترامپ خىتايغا يۈرگۈزگەن جازاغا يەنە توققۇز خىتاي شىركىتىنى قوشتى. ئايروپىلان ئىشلەپچىقارغۇچى كالمەك ۋە يانفون ئىشلەپچىقارغۇچى شياۋمى خىتاي ئارمىيىسى بىلەن ھەمكارلاشقانلىقى ئۈچۈن ئامېرىكىنىڭ قارا تىزىملىكىگە كىرگەن توققۇز شىركەتنىڭ ئىچىگە كىرگۈزۈلدى. بۇ شىركەتلەر يېڭى مەبلەغ سېلىش چەكلىمىسىگە ئۇچرايدۇ. ئامېرىكا مەبلەغ سالغۇچىلىرى 2021-يىلى 11-نويابىردىن باشلاپ قارا تىزىملىكتىكى شىركەتلەردىن چېكىنىشكە مەجبۇر بولىدۇ. فرانسىيە پىرېزىدېنتى ئېممانۇئېل ماكرون پىرېزىدېنت رەجەپ تەييىپ ئەردوغانغا مۇناسىۋەتنى نورماللاشتۇرۇش ئۈچۈن بىر مەكتۇپ ئەۋەتتى. پاكىستاندىن تۈركىيەگە قايتىش سەپىرىدە مەتبۇئاتلارنىڭ سوئاللىرىغا جاۋاب بەرگەن دىپلوماتىيە مىنىستىرى مەۋلۇت چاۋۇشئوغلۇ ماكروننىڭ خېتىنىڭ مەزمۇنىنىڭ ئىككى تەرەپلىك مۇناسىۋەت جەھەتتە ئىجابىي ئىكەنلىكىنى ئېيتتى. چاۋۇشئوغلۇ ئەردوغانغا مەكتۇپنى يەتكۈزۈپ بەرگەنلىكىنى بىلدۈرۈپ، مۇناسىۋەت تەلىپىنى تەرەققىي قىلدۇرۇشنى، ئۇلارنىڭ تۈركىيەگە بولغان ئەھمىيىتىنى تەرەققىي قىلدۇرۇشنى، كەلگۈسى بىر مەزگىلدە پىرېزىدېنتىمىز بىلەن كۆرۈشۈشنى خالايدىغانلىقىنى، ھەتتا ئۇنىڭدا بىر قىسىم تۈركچە ئىپادىلەر بار بولغان بىر مەكتۇپ تاپشۇرۇپ ئالدۇق، دېدى. ۋاتساپ مەخپىيەتلىكنى ساقلاش كېلىشىمىدىكى سانلىق مەلۇماتلاردىن تەڭ بەھرىمەن بولۇش نىزامىنى كېچىكتۈرگەنلىكىنى ئېلان قىلدى. دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئابونتلار بۇنىڭغا كۈچلۈك ئىنكاس قايتۇردى. ۋاتساپ تور بېكىتىدە ئېلان قىلغان ماقالىدە 8-فېۋرال قىلىپ بېكىتىلگەن يېڭى توختامنىڭ ماقۇللىنىش مۇددىتىنى كەلگۈسى بىر مەزگىلگە كېچىكتۈرۈلگەنلىكىنى بايان قىلىپ، بۇ جەرياندا بايقالغان خاتا ئۇچۇرلارنى تۈزىتىش ئۈچۈن تىرىشىدىغانلىقىنى بايان قىلدى. ۋاتساپ مۇنداق دېدى: بىز نۇرغۇن كىشىلەرنىڭ ئىنكاسىنى تاپشۇرۇۋالدۇق. بىزنىڭ ئەڭ يېڭى يېڭىلىنىشىمىزدا نۇرغۇن قالايمىقانچىلىقلار بولدى. بۇ يېڭىلاش بىزنىڭ فېيسبۇك بىلەن سانلىق مەلۇماتتىن ئورتاقلىشىش دائىرىمىزنى كېڭەيتمەيدۇ.